السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم خواتي في فيديو جديد في سلسلة دروس اوبتيميزاسيون كومبيناتوار. نبداو على بركة الله مباشرة. قبل ما تنساوش بارطاجيو جيم و ابونيو في لاشين، بارطاجيو الماكسيموم باش خاطركم الاخرين يستفادوا. دونك لا ديرنيير فوا حبسنا هنا. دونك هذا غادي نسموه لوردونونسمون اوبتيمال. نروحو للبروبليم دي فواياجور دو كوميرس TSP. Les données du problème. J'ai un graphe de V vers E, de VE. J'ai graphe VE, un graphe où V0 jusqu'au V-1, Vn moins 1, les sommets du graphe. E est égal à VI, VG, les arêtes qui relient deux sommets, deux villes, c'est-à-dire l'ensemble des arêtes de G. W, c'est une fonction de E vers R plus fonction qui est associée à chaque arête VIG appartient à E une valeur positive WVIG appelée poids de l'arête VIG. Le problème, c'est que de trouver le cycle hamiltonien de coût minimal. عندنا chaque graphe عنده représentation تاعها هي لا، وعنده la matrice اللي تغوبريزونتي لي كو تاعه. هذه هي يعني منا غادي نروح كي يعطوك لا ماتريس تقدر ترسم الجراف، كي يعطوك الجراف تقدر ترسم لا ماتريس. باغ اكزومبل هنا عندنا من ا ل ا نقدر نروح حتى البلاصه. دونك هنايا عندنا قاع دي تريس اون ماتريس سيميتريك، يعني لي فالور اللي منا هما اللي منا تناظر. نبداو من ا كي تروح للبي شحال تكونسومي 3، من ا كي تروح للسي شحال تكونسومي 1، من ا كي تروح للدي تكونسومي 5، ومن ا كي تروح للاو تكونسومي 8. نزيدو تاني من البي كي تروح لل3، من البي كي تروح للأ. فوالا سيميتريك، اللي يدي هو اللي يجيب. زيدو من البي ما كان والو، من البي ما عندك وين تروح للبي. ومن بعد عندك من البي للسي، من البي للسي 6، من البي للدي 7، من البي للأو 9 انسي دو سويت. تعمر كاع لا ماتريس تاعك، ولا من لا ماتريس ترسم الجراف تاعك. Donc, la borne inférieure de la solution optimale du TSP. عندنا هاد لا تيوريم قالك la somme des poids minimaux des arêtes sortant de chacun des sommets est une borne inférieure pour la solution inférieure pour la solution optimale du TSP. Donc هنا اش غادي نديرو؟ غادي نحسبو المينيموم بارابور لي لين. المينيموم في هاد لا لين بارابور في هاد لا لين إتيكال 1، المينيموم في هاد لا لين إتيكال 3، المينيموم في هاد لا لين إتيكال 1 3 2. نديرو لا سوم تاعهم، ال بي تاعنا هو 10. عندنا دونك la borne inférieure de la solution optimale de TSP. رانا في le même problème. عندنا deuxième théorème اللي تقول لك la somme des coûts de réduction de ligne et des coûts de réduction de colonne est une borne inférieure pour la solution optimale de TSP. هذه une autre méthode نحسبو بها الريدكسيون. هنا إيكال 10 وهذه ميثود واحدة أخرى. دونك شا دارو؟ حسبوا لنا المينيموم بارابور لي كولون. شا قال لك؟ réduction des lignes, extraire le poids min d'une ligne de toute la ligne. شا دار؟ الان نقصها من هادو كاع صافي تولي لك 2 0 4 7. هذه لا ريدكسيون. هنا نزيدو نقصو 3 0 6 4 6. نزيدو هذه هنايا نقصو منها 1، نقصوه منهم كاع تولي 0 5 3 1. دونك قال لك لو coût de réduction de ligne est égal à 1 plus 3 plus هي la somme تاع لي minimum est égal à 10. La borne inférieure de la solution optimale TSP. عندنا la somme du coût de réduction de ligne et des coûts de réduction de colonne est une borne inférieure de la solution optimale de TSP. La somme du coût de réduction de ligne et des coûts de réduction de colonne, ça fait le minimum par rapport les lignes ou minimum par rapport les colonnes. هذيك تمثل لنا une borne
inférieur pour la solution optimale. يعني au minimum la solution optimale غادي تكون قريبة لهذيك la valeur. Réduction du colonne, extraire le poids minimum d'une colonne de toutes les colonnes. صافي كيما درنا بارابور لي لين كيما كنا نقصوا في هذه الجهة هادو نزيدو نقصوهم. دونك هنايا زيرو غادي تبقى لنا لا كولون كيما راهي. صافي دينا هذيك لا ماتريس ريدويت اللي حسبناها هذه ابليكينا عليها minimum par rapport réduction par rapport les colonnes. donc هنايا المينيموم 0 وهنايا المينيموم 2 وهنايا المينيموم 1 وهنا المينيموم 1 وهنا المينيموم 0. دونك هذه نقصوها من كاع لي بارتي هذه. دونك 0 يبقى هو هنايا 2 نقصوها من هادو كاع. شنو دايرين هنايا بارابور لي بي اي فوالا واه 0 3 2 5 2 سي بون راهي 7 موان 2 هاهي لا 7 موان 2 7 موان 2 est égal à 5 وتحصلنا على هاد لا ماتريس. دونك هذا المين تاعنا لو كو دو ريدكسيون دو كولون est égal à 3. دونك LB est égal à le coût de réduction par rapport les lignes plus le coût de réduction par rapport les colonnes. donc هذه تمثل لنا une borne inférieure pour la solution optimale. يعني z تاعنا au minimum غادي تكون égal à هذه. une borne inférieure يعني تكون أكثر هذيك ولا أكثر normalement. Donc, le problème de voyageurs de commerce, la borne inférieure de la solution optimale de TSP, le troisième théorème, je vais dire que le poids de un arbre minimal est une borne inférieure pour la solution optimale de TSP. L'algorithme de calcul de un arbre, le poids minimal. Première des choses, nous supprimons un sommet quelconque du graphe. Déterminer l'arbre couvrante minimale MST de ce graphe en utilisant l'algorithme de Kruskal ou la de Prime. غادي نعطيكم à peu près un coup d'œil على هذيك l'algorithme. ما ندخلوش في التفاصيل باسكو سهله. ولا تروحوا غير يوتيوب تكتبوا l'algorithme de Prime تسيبوا plein de vidéos qui expliquent هاد la méthode وسهله تشوفوهم في 10 minutes تفهموها. donc هنايا le MST est l'arbre reliant les sommets B, C, D, E avec les lignes jaunes. donc نوريهم لكم. donc قال لك continu jaune continu son poids est 6 plus 2 plus 3. donc من A هنايا شادار راح سوبريمي هاد قال لك البرومي دي شوز نسوبريمو ان سومي سوبريما الأ ومن بعد جا من البي باش نروحو للسي المينيموم هو 6 فوتو على السي. هنايا المينيموم من لي زارك اللي يخرجوا من البي والسي عندنا 4 2 1 9. المينيموم هو الان طار باسكو هادو كاع لي زاغيت هادو يروحوا مع الأ. دونك بقى لنا هاد لو غراف. داك نعاودو بقى لنا هاد لو غراف. دونك من البي المينيموم اللي نروحو لاك مينيموم اللي راهي تخرج منها هي 6. دونك من 6 نروحو للسي. دونك المينيموم بارابور لي زاريت اللي راهم يخرجوا من السي ولا راهم يخرجوا من البي. دونك هما عندنا 3 وعندنا 4 وعندنا 5 وعندنا 9. دونك 2 هو المينيموم نروحو للأو. دونك المينيموم اللي راه يخرج من البي هادي غادي ما تدخلش في الحساب باسكو غادي نولو للبي. حنا ما خصناش نولو للبي خاصنا نروحو لي سومي الاخرين. دونك هنايا عندنا من البي رحنا للسي ومن السي رحنا للأو افيك لو 2. دونك هنايا غادي الأو المينيموم بين هادو من لي زاغات لما يخرجوا من البي والسي والأو عندنا 2 هذا صاير ديجا محسوب. دونك عندنا من 6 رحنا بالبي رحنا بالسيس ومن السي للأو رحنا بالدو ومن الأو نزيدو لو مينيموم. عندنا مينيموم هنايا الدي نقدر نروحو لها من السي ونقدر نروحو لها من الأو كما نقدر نروحو لها من البي. المينيموم بين هادو شتا هو لا هو 3. دونك عندنا 4 و 7 و 3. دونك 3. دونك لاربر كوفرونت مينيمال هي هادي. اي فوالا هاهي وين على لاربر كوفرونت مينيمال. هنايا شادارونا قال لك l'arbre de résolution LB somme des poids minimaux des arêtes sortant de chacun des sommets. La stratégie de sélection best first. انا هنايا باش نقدر نكسبليكي لكم جيت نشوف كي ندير ما لقيتش سوليوشن. دونك جي utiliser الاكسل باش نديرو explication détaillée وتفهموا bien comme il faut. attends
دونك ما نقدش نكمّل الفيديو jusqu'à la fin. l'arbre de résolution غادي نشوفوها الفيديو prochain. ما تطولوش، ما تروحوش بعيد، غادي juste 10 minutes ولا 20 minutes ونحط لكم la vidéo. Merci beaucoup و merci pour votre attention. J'aime partager, abonnez-vous في la chaîne, partagez le maximum. ربي ينجح الجميع وتوكلوا على ربي وبالتوفيق. إلى اللقاء.